ہو بے تعزیبہ بے اثر اور گفتار بھی یا منصور شاہ چرش مقام اصل کی یا عباس شجد نم علی نامدار بھی پیر مخو انتظار بھی کنا دا عشق ندا چکار دا دنیا کاندی عشق دا وچی پریخ کاروبار وی یکا شمالی ونک زموسنا یاری ورانشی دا بڑی رگ رانشی وخو گاسنا دا بڑی رگرا نشی وخو گاسنا شمالی وانا کدبوسنا یاری ورا نشی دا بڑی رگرا نشی وخو گاسنا دا بڑی رگرا نشی وخو گاسنا زيو سردوارا ابن استاذ دا شاهدان طول مرجان تنفي سرو غالا بغالا خير ذا كسان قلبي كمحريك يا إشارة نمر بدل بسي شما مر بدل بسي شم زندگي كومي بيتا نشي دا بڑي رگرا نشي وخو گاشنا دا بڑی رگرا نشی وخو گاشنا شمالی ونک زموسنا یاری ورا نشی دا بڑی رگرا نشی وخو گاشنا دا بڑی رگرا نشی وخو گاشنا دا بڑی رگرا نشی وخو گاشنا شمالی ونک زموسنا یاری ورا نشی دا بڑی رگرا نشی وخو گاشنا نورا دی چا خبری کوم در تبینت فرهاد
عاشق در کوي داد نکوي ابي جان داسې بچرتا قدردان شي دا بډي رګران شي وخوږ آشنا شملي ودا کو د موستا یاري وران شي دا بډي رګران شي وخوږ آشنا دا بډي رګران شي وخوږ آشنا मुस्तफा उस्ताद पता करने बांधे